سلام ان شاء الله تكونوا بخير. اليوم نشوفوك واش نديروا لا سيريغرافي لا سيريغرافي افيك تي فينيل الفوكولون. هذا ديكوبيتو من قبل درتها في ديبيت لا فيديو. دونك نحيو النيجاتيف تاعو ونديروا لا سيريغرافي افيك دي بايت avec des paillettes sur le tissu. Voilà, on a un dessin avec les tons. Allez, donc le spa fait un écran très sérigraphique. Alors, un écran très sérigraphique, adapté, comme je vais vous le dire, avec une belle affaire. Découpé. Comment transfère une enclette. C'est délicat, je suis là. Il est là, il est là. Bon, alors un beau tissu, la fromage, s'il vous plaît. À tout le fromage, très bien. On dira les commentaires, bien d'abord. Bon, il y a normalement un scotch en or, un scotch là-dedans, un scotch là-dedans, un scotch là-dedans. La vidéo, j'ai trouvé la petite affaire là. Bon, je vais passer sur le blanc. On a des éléments genre. Avec juste bêche ici. Je vais passer sur le. On verra juste faire le dessin, ou une photo de dessin. Voilà. On va venir à la on va les paillettes. Non, les paillettes. Bon, alors, on va tous les gars paillettes. Voilà, بعد ما نفتو غتصنع هذه شي با لا غيتبان ليه. بون دونك نزيد نبريسي و نورمالمون يخرج ماخر نوفر بيان ويخرج ماخر. باغ كونت كاين حاجة, هذه ستين سوا تاع 49 جكخوا, هذه ستين سوا تاع 49 اوتوماتيكمون لو ديبو تاع البلاستيسول ماهوش بزاف. الا تستعمل لا تكنيك هذه جو كونساي اون سوا تكون خشينة لي تفوت بلاستيسول. علاش؟ باش يشد لكم بيان les paillettes, il se profite bien. Vu que la vie, une soie chouïa répète, le plastique sur le dépôt, le plastique sur le manche qu'il y a. Donc, on peut essayer, ouais.
ونشوفوا كيش يخرج الريزولت فينا. ولا واش مدلنا بعد ما بريسيت نديرو فوكس على شي با انا غادي تبان بيان ولا لا. اصيري غرافي نقدر نخرجوا ماشي فرصه يا ميسيون بون ماشي فرصه ما نقولش ماشي فرصه اصيري غرافي اصيري غرافي ما نقدروا نديروا عفايس سام هكذا بازيك دي تيراج صغار ماشي دي تيراج كبار سي اون كيستيون دي تكنيك كيما قلتها ديجا من قبل اصيري غرافي سي اون تكنيك ولي تري تكنيك وفيها دي تكنيك بزاف نقدروا نخرجوا من مصبي بازيك بازيك تاع لي ميسيون وكذا. ان شاء الله تكون فاتتكم لا فيديو. السلام عليكم. ما تنساوش ان تي لايك دعمونا شويه هكذا يكونوا دي فيديو اخرين. السلام عليكم.